با سلام به شما بینندگان عزیز، شعله گل خوجه هستم. ساعت 10 به وقت پراگ در خدمت شما عزیزان با خبرهای تازه در چند دقیقه دیگر. و فراموش نکنید که 3 ساعت بعد همه شما رو منتظر خواهیم بود در پخش مستقیم برنامه خبری که فراگیر موضوعهای روز و گزارش‌های مهم است. عبدالله غربتی خبرنگار آژانسی آزیا پلوس دوباره مورد حمله قرار گرفت. غربتی که صبح 29 می میخواست از محل آفت زده نویه خراسان گزارش آماده کند، از جانب شخصان بیگانه لطو کوب شده است. عبدالله غربتی در صحبت با رادیو زاده گفت 3 نفر در یک ماشین به نزدش آمده، یکی از آنها خود را رئیس محله معرفی کرده است. نفری که خود را رئیس محله معرفی کرد با من مناسبت دغل میکرد که در اینجا آمده اغوا میاندازد. هرچند من خودم را معرفی نموده بودم و گفتم که وضعیت ساکنان و محل آفت زده رو میخوام انعکاس کنم، ولی به من گپ‌های دغل میگفت. وقتی با اون نفر گپ میزدم، نخست نفر دیگری که همراه رئیس محله بود به سر و رویم بمب زد. از بس که نخست به من حمله کرد، من روی زمین افتیدم و همچنان در زمین من رو زیر لطو کوب قرار داد، گفت او. به قول غربتی تنها یک نفرشون رو لطو کوب کرده است و زود با ماشینی که اومده بودن از جای حادثه فرار کردند. به گفته غربتی او به پلیس مراجعت کرده است. به طور خطی به باور او اشخاص حمله‌گر با مصلحت و برای لطو کوب به نزدش آمده بودند. وی گفت که ساکنان محلی هم در دورتری آنها قرار داشتند و وضع را دیدند. خوب یادآور میشم که عبدالله غربتی شام 11 می نیز هنگامی رفتن به خانه در نزدیکی بازار کاروان دوشنبه از سوی 2 نفر ناشناس مورد حمله قرار گرفته بود. وی باور دارد که حمله به کار خبرنگاری اش ربط میگیرد. وکیل مدافع عبدالرحمن شریپوف به مقامات وزارت کارهای داخلی گفته بود پیشتر هم چند نفر ناشناس تلفنی غربتی را تهدید کرده بودند و باید هویت آنها و ارتباطشان با حادثه اخیر معلوم کرده شود. صبح امروز هواپیمای شرکت روسی اورالسکی авиалинии از فرودگاه دمدید و مسکو به سمت دوشنبه پرواز کرد. یک منبع سفارت تاجیکستان در روسیه گفت این هواپیما 10 مهاجران اخراج شده تاجیک را که در بازداشتگاه مسکو قرار داشتند با خود به پایتخت تاجیکستان برد. به قول این منبع فعلا در این بازداشتگاه شماره اندکی زادگان تاجیکستان باقی ماندند. انتظار می رود که پگاه نیز یک هواپیمای چارتری از سنت پترزبورگ به سمت تاجیکستان پرواز کند. قبلا سفیر تاجیکستان گفته بود که آنها در مد اول اخراج شده ها را به وطن انتقال میدهند. در برابر آنها صدها مهاجر قطاری تاجیکان میخواهند به تاجیکستان برگردند. هنوز معلوم نیست که پروازهای معمولی میان تاجیکستان و روسیه کی برقرار میگردند و همین گونه مرزها بین کشورها کی باز خواهد شد. در ولایت مسکو روسیه در نسبت مهاجر 27 ساله توجیک پرونده شدند. او بر رسانیدن آسیب وزنی سلامتی به فرزند 1.5 سالش متهم می شود که باعث مرگ شده است. در صورت ثابت شدن اتهامات به این مهاجر تا 15 سال زندان تهدید می کند. سامانه اخبارکام با تکیه به خدمات مطبوعاتی سرایست تفتیشاتی ولایت مسکو می نویسد تفتیشات معین کرد که پدر کودک در زمینه خصومت شخصی به قسمت سر و بدن کودک 1.5 سالش ضربه زیاد زده است. در نتیجه در سر کودک ورم صدورالی به وجود آمده سبب مرگ وی شده است. هنگام بازپرسی عیبدار شونده گناه خود را به گردن نگرفته است. پدر و مادر کودک گفتند که او سالم بود ولی یک روز قبل از زینه پایه افتاد، ولی مقامات تفتیشاتی به این باور نکردند. تشخیص نشان داده است که در بدن کودک ورم‌های زیادی وجود دارد که مهلتشان مختلف بوده از پیوسته و مدت طولانی تحت لطو کوب قرار دادن این طفل درک می‌دهد. مقامات تفتیشاتی نامناسب گمانبر را افشا نکردند. تنها گفته شده است که این فوجیه در شهرک کامینسک در کنار نروفومینسک رخ داده است. به قول یک منبع قابل اعتماد در ازبکستان یکی از فرضیه‌های تحقیق پرونده جنایی رخنه شدن سربند آبانبار سردابه فرضیه لقم‌ماهی میباشد. همین منبع افزوده است که در آبانبار ماهی‌های درنده و جمله لقم‌ماهی‌های زیادی برای پرورش سر داده شدند. مفتشان بر این نظر بودند لقم‌ماهی‌های 1.5-2 متره میتوانستند در دیوار سربند برای خود لانه بنیاد کنند که در نتیجه سربند ویران گشت. این سربند 28 کیلومتر طول داشته، بلندی
баландиаш каме беш аз 30 метр буд. харҷи он беш аз 400 миллион долларро ташкил додааст. хотир нишон мекунем ки сарбанди Сардоба 1 майи соли равон рахна шуд ва бар асари он 6 кас ба ҳалокат расида, 56 нафари дигар захм бардоштанд. мақомоти ӯзбекистону қазоқистон беш аз 70 000 нафарро аз макони фоҷиа ба ҷойҳои амн кӯчониданд. мунаққидони ин фарзия иддао доранд ки дар сохтмони сарбанд ба ҷои бетон сангу хок истифода шуд ва акнун баъзе мақомдорон мехоҳанд таваҷҷӯҳи муфаттишонро ба дигар тараф баранд. кишоварзони Русия бе ҷалби муҳоҷирон ба кор наметавонанд киштукор ва ҷамъоварии ҳосилро ба пуррагӣ анҷом бидиҳанд. бо вуҷуди баста будани марзҳо бояд ба муҳоҷирон иҷозаи вуруд ба Русия дода шавад. дар ин бора дар таҳқиқоти маркази озуқаворӣ ва кишоварзии пажӯҳишгоҳи таҳқиқоти молиявии Русия таъкид шудааст. бино ба маълумоти таҳлилгарон, дар кишварҳои Русия то 500 000 муҳоҷирон асосан аз кишварҳои собиқи Иттиҳоди Шӯравӣ ва Чину, Ветнаму Кӯриё кор мекунанд. дар пайи эълони пандемия ва паншавии бемории COVID-19 Русия аз 18 март вуруди хориҷонро ба кишвараш маҳдуд кард. таҳлилгарони маркази озуқаворӣ ва кишоварзӣ мегӯянд ин вазъ боиси коҳиш ёфтани мавҷи муҳоҷират ва эҷоди хатар ба заминҳои кишти Русия шудааст. ҳоло бина бар оморҳои мухталиф то 12 миллион муҳоҷирони корее ки натавонистанд ба хонаҳои худ баргарданд дар Русия қарор доранд. онҳо аксаран шаҳрвандони Тоҷикистон, Ӯзбекистон ва Қирғизистон ҳастанд. ҳукумати Русия муҳлати иҷозаи будубош ё патенти аксари онҳоро тамдид кард. ба таъкиди таҳлилгарони рус, ҳоло ягон омури расмие ки тавонад вазъи воқеии бозори корро бозӣ кунад вуҷуд надорад ва шумори дақиқи муҳоҷироне ҳам ки айни ҳол дар Русия ҳастанд маълум нест. иқтисодшинос Владимир Гимпелсон мегӯяд, муҳоҷирон дар ин ҷо ба хотире монданд ки маблағе ба даст доранд, аммо хароҷоти онҳо аз даромадашон бештар шуд. ба далели кам шудани кор, даромади онҳо ҳам поин рафт, аммо онҳо маҷбуранд барои иҷора, хӯрокворӣ ва патент маблағ пардохт кунанд ва аз ҳамин хотир онҳо маҷбур мешаванд ки ҳама корро иҷро намоянд. ва бинандагони азиз, ин чанд хабаре буд ки ман хостам дар ин соат барои шумо бигӯям ва хабарҳои бештар аз инро дар даст дорем ки дар барнома баъд аз 3 соати дигар манзури шумо мегардонем. ва то он вақт агар шумо низ наворе доред ва ё хабаре доред ки мехоҳед ҳамкорони мо онро таҳқиқ кунанд ва ё мо нашр кунем, лутфан бо рақами 420 724 056 651 барои мо ирсол кунед. ташаккур аз якояки шумо ва то дидори навбати. худо нигаҳдор.